رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتىدا، رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروۋ بىلەن ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى ئانتونى بلىنكېننىڭ تېلېفونلىشىپ، ئافغانىستان پىرېزىدېنتى ئەشرەف غەنى قېچىپ كەتكەندىن كېيىنكى ۋەزىيەت، ھازىرقى ھۆكۈمەت ۋە ھاكىمىيەت ئالمىشىشى قاتارلىق مەسىلىلەرنى مۇزاكىرە قىلغانلىقىنى بىلدۈردى. خىتاي ۋىرۇسى يۇقۇمىنىڭ تەسىرىنى تېزلا ئارقىدا قالدۇرۇپ، ئىقتىسادنى ئەسلىگە كەلتۈرۈش مۇساپىسىگە بۇرۇن قەدەم قويغان خىتاينىڭ دېلتا ۋارىيانتى ۋە تەبىئىي ئاپەتلەرنىڭ تەسىرى سەۋەبلىك ئاستىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئىگىلىنىشىچە، 7-ئايدىكى پارچە سېتىش ۋە سانائەت ئىشلەپچىقىرىش سانلىق مەلۇماتلىرى مۆلچەردىكى نىشانغا يېتەلمىگەن. ۋۇخەن ئىسىملىك 26 ياشلىق بىر خىتاي ئايالنىڭ بىرلەشمە ئاگېنتلىققا ئاشكارىلىشىچە، ئۇ بۇ يىل ئىيۇندا دۇبەيدە بىر مېھمانخانىدىن تۇتقۇن قىلىنىپ، بىر داچىدا 8 كۈن تۇتۇپ تۇرۇلغان ۋە خىتايچە سوراق قىلىنغان. ئۇنىڭ ئېيتىشىچە، ئاز دېگەندە ئىككى ئۇيغۇر بۇ داچىدا تۇتۇپ تۇرۇلغان. مۇتەخەسسىسلەرنىڭ ئېيتىشىچە، خىتايدا بۇنداق مەخپىي كامېرىلار كۆپ بولسىمۇ، لېكىن بۇ خىتاينىڭ چەت ئەلدە تۇتۇپ تۇرۇش ئورنى بارلىقى ھەققىدە تۇنجى ئىسپات ئىكەن. خىتاينىڭ كابۇلدىكى ھۆكۈمەت ئاغدۇرۇلغاندىن كېيىن، تالىباننى ئافغانىستاننىڭ رەسمىي ھۆكۈمىتى دەپ ئېتىراپ قىلىشقا تەييارلىق قىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى بۇ ھەقتىكى سوئالغا رەسمىي جاۋاب بەرمىدى، ئەمما تالىبان كابۇلغا كىرگەندىن كېيىنكى تۇنجى باياناتىدا، خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئافغانىستاندا ھاكىمىيەتنى قولغا ئالغان تالىبانلار بىلەن دوستانە مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇشنى خالايدۇ، دېدى. ئافغانىستاندا تالىبانلار پايتەخت كابۇلنى ئىشغال قىلغاندىن كېيىن، دۆلەتنى تاشلاپ قاچىدىغانلار كۆپەيدى. كابۇل ئايرودرومىدا قوزغىلىۋاتقان بىر ئامېرىكا ئايروپىلانىغا ئېسىلىۋالغان كىشىلەرنىڭ ئايروپىلاندىن چۈشۈپ كەتكەن كۆرۈنۈشلىرى ئاممىۋى تاراتقۇلاردا تارقالدى. يەنە بىر تەرەپتىن، ئۆزبېكىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى چېگراغا دەخلى-تەرۇز قىلغان ئافغانىستانغا تەۋە ھەربىي ئايروپىلاننىڭ ئېتىپ چۈشۈرۈلگەنلىكىنى ئېلان قىلدى. خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ قائىدىسى بويىچە، 2020 توكيو ئولىمپىكىدە ئامېرىكا بىرىنچى بولغان بولسىمۇ، لېكىن خىتاي تاراتقۇلىرى ئۆز دۆلىتىنىڭ بىرىنچى بولغانلىقىنى ئېلان قىلدى. خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ تورىدا ئامېرىكا 39 ئالتۇن مېدال ۋە جەمئىي 113 مېدالغا ئېرىشىپ بىرىنچى بولغان، خىتاي 38 ئالتۇن مېدال بىلەن ئىككىنچى بولغان. لېكىن خىتاي دۆلەت تاراتقۇلىرى تەيۋەن ۋە خوڭكوڭنىڭ مېدال سانىنىمۇ ئۆزىگە قوشۇپ ھېسابلىغان بولۇپ، بۇنىڭ بىلەن 42 ئالتۇن، 37 كۈمۈش ۋە 28 مىس مېدال بولۇپ، جەمئىي 106 مېدال بىلەن ئۆزىنى بىرىنچى بولغانلىقىنى ئېلان قىلدى. خەلقئارا ئولىمپىك كومىتېتى تەيۋەن ۋە خوڭكوڭنى خىتاي نامىدا ئەمەس، بەلكى ئۆز ئالدىغا ئولىمپىك مۇسابىقىلىرىگە قاتنىشىدۇ دەپ قوبۇل قىلىدۇ. بايونتېك ئامېرىكىلىق شېرىكى فىزېر بىلەن تەتقىق قىلىپ ياساپ چىققان خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسىنىڭ ئۈچىنچى باسقۇچلۇق ۋاكسىنىغا ئالاقىدار تۇنجى سانلىق مەلۇماتىنى ئامېرىكا يېمەكلىك ۋە دورا نازارەت قىلىپ باشقۇرۇش ئىدارىسىگە تاپشۇردى. ئۈچىنچى باسقۇچلۇق ۋاكسىنىنىڭ تېخىمۇ يۇقىرى قوغداش ئىقتىدارى بارلىقى ئوتتۇرىغا قويۇلدى.